الملكي. اليوم قبل ما نبدأ الفيديو لا تنسون ال like وال share وال subscribe واضغطوا على جرس التنبيه عشان يوصلكم كل مقاطعنا، وإذا ضغطتوا جرس التنبيه ينبهكم إنه نحن نزلنا شيء جديد. أمس وانشروا مقطع في كل مكان لأصحابكم والناس عادي. Okay، امس انا نزلت، امس ما نزلت ولا شيء، هذه اول لي مرة. الحين نحن بنلعب كيرم مع مين؟ بابا ضد اثنين. بابا حط يدك هنا حبتين، هذا بابا. الحين نظام الكيرم انا فكيته قبل ما يحدث، فكيته، حملت هذه من اول. الحين هذه يجيكم اثنين، دي يجيكم اثنين كمان، بس انها بالنقطة الايش الوردية. وهذه اذا انتم ما تبوا اثنين يجيكم ثمانية. اذا عندكم ناس بيلعبوا اثنين، عندكم ناس بيلعبوا ثمانية يلعبوا ثمانية، وانا بلعب اثنين. فضغطت اول واحد، والحين استنوا، شايفين دي تجيكم مع النقطة دي، ما تجيكم بس مع اسود وابيض، دي تجيكم مع لون ايه؟ ازرق. ازرق. الحين احنا بناخذ اول واحدة عشان ما نبي اللون الازرق. والحين انا بلعب مع بابا، ذا اللي يتحكم فيها، وذا الوقت يروح. انا الحين بلعب. Okay، سجلت جول، جاني واحد. والحين اذا سجلت جول ثاني يجيني. تبعوا معاي. الحين احنا قاعدين نلعب السرير، ما لقينا اي مكان، بس لعبنا السرير. اي قاعدة اشوج. انا لعبت. طب بابا ممكن تمسكه عشان انا اقدر العب؟ ها، وانت تلعب؟ ياي سجلت جول، احسن انا من بابا. سجلت لك جول. طبعا اذا سجلتوا جول ثاني فالثاني حياخذ. Yes، بابا سجل لي جول. Oh my God.